السلام علیکم جی، السلام علیکم۔ زعفران قریشی جیو پوٹھوار ٹی وی نال حاضر ہے جی۔ اے تک سکنے ہو جی، گجر خان ٹیکنیکل کالج نے سامنے ٹریلے نی حالت جناب۔ اے بریک فیل ہوئی یا کیا مسئلہ ہویا، اے جناب اے دیکھ سکنے ہو۔ بن گچھی پیا جناب، لنک روڈ وی جناب کراس کر گیا۔ شدید قسم نا جناب۔ باقی اللہ جانے بندے بچی گئے یا نہیں، کیونکہ رات نا واقعہ لگنا، ہن صبح ٹائم ہے، تساں کی اپڈیٹ پہ دینے آں۔ بہت ڈینجرس طریقے نال۔ ہن اللہ ہی بہتر جانے کہ نویں اپڈیٹ کیا ہے کہ اگے لنک روڈ اپر ہی کوئی بندے ہے سن یا نہیں۔ ہے بڑی برے طریقے نال جناب، اے بن گیا۔ اے تکو ویل وی چائے ہوئے اس نے۔ رستہ بند ہویا لنک روڈ نا۔ بنوں تکو جی گڈیاں، موٹر سائیکل، رکشے پہ جانے نے۔ اے ٹریلے نے نمبر تکی کنو جی، Z 2652۔ اللہ ہی رحم کرے جی۔ اے جی ٹی روڈ۔ لگنا سردی سی، دھند وی سی، کوئی بریک فیل ہوئی یا نظر نہیں آیا واللہ۔ چلو پھر انشاءاللہ نیکسٹ ویڈیو نال جناب نویں اپڈیٹ نال جیو پوٹھوار ٹی وی اپر حاضر ہوساں پھر انشاءاللہ۔ اللہ حافظ۔